تربت ءَ عوامی تحریک بلوچستان ءِ چیردستی ءَ بارڈر ٹریڈ ءِ بندش ءِ ہلاپ ءَ احتجاجی ریلی ءُ زہرشانی درشان کنگ بوت۔ عوامی تحریک بلوچستان ءِ نیمگ ءَ پاک ایران بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ کار ریلی جوسک بورڈ ءَ تا تربت ءِ بازار ءَ گشت کنان ءَ ماڈل ہائی اسکول تربت ءِ گراؤنڈ ءَ وتی گاڑی ایر کت انت۔ ماڈل اسکول ءِ گراؤنڈ ءَ جمع بوت انت۔ پدا ریلی ءِ دروشم ءَ تربت بازار ءِ مزن دگاں بارڈر ءِ بندش ءِ ہلاپ ءَ اوگام جنان ءَ تربت شہید فدا چاراہ ءَ مچی برجم دارگ بوت۔ اے ساہت ءَ آل پارٹیز کیچ، سیاسی ءُ سماجی گلانی راہشون ءُ کارکن مزنیں کچے ءَ ساڑی اتنت۔ اے ساہت ءَ مختار انور زامرانی ءَ چارٹر آف ڈیمانڈ پیش کت۔ زہرشانی ءَ آل پارٹیز ءِ راہشون ءُ بارڈر ءَ چہ اثرمندیں مردماں تران کت ءُ گوشت۔ اے پورا مکران سوئی ءِ گیس ءَ چہ بے بھریں، حالانکہ یک بلوچستان ءِ تو اولی سٹی گوشے، دومی سٹی گوشے، یک مزنیں شہرے تربت یا پورے مکران ءَ تو بزور کہ ترا سوئی ءِ گیس نہ رسی۔ ہمے ایران بوتا وقت ءَ وجہ ءَ 65، 70 روپیہ کلوئی ما گیس زرتا، جو کہ مرچی ہمے بارڈر ءِ بندش ءِ وجہ ءَ 200 روپیہ سرے۔ ہمے پٹرول ءِ گیلنے کہ 200 روپیہ بوتا، مرچی 500 روپیہ سرے۔ اے 500 روپیہ کہ یک سوزوکی والا ای مالکا، ایشی ءَ را مئے گونڈو گون اسکول ءَ، آ 1000 روپیہ کرایہ بوتا گونڈو ءَ، نی مرچی اتکا 2000 کلدارا۔ اے واجہ بسوچ ءَ بچارے کہ سجیں پدا اثر انداز مئے عوام ایں۔ کجام بھی حوالہ چہ مئے عوام ایں۔ اور ایشی عوام ءِ بلائیں طاقت ایں۔ عوام وتی طاقت ءِ مظاہرہ بکن، بیتی وتارا دیما بیاری، انشاءاللہ تعالی، انشاءاللہ تعالی کہ کسی نبی ادا مئے دیمے اوشتو کہ مئے حقاں بوا۔ من ترا گوشاں، اسلام آباد ءِ واکداراں، اے بیتکاں، اے بیتکاں منی واجہاں، یک بلوچے پنجابی زبان ءَ گپ بجاں، اے بیتکاں یک پنجابی سندھی زبان ءَ گپ بجاں، اے بیتکاں یک سندھی پشتو زبان ءَ گپ بجاں۔ بلے یک چیزے من شمارا پیش داراں، او سجیں دنیا ءَ منی، آ صرف وتی زبان ءَ گپ جاں۔ آ اے ہاک منی بلوچستان کہ من کسگا مرچی۔ آ اے ہاک بلوچستان منی، آ اے منی ہاک۔ اے واجہ ءَ ما گوشاں، اے لوٹ سرگاں اے شگل زبان ءَ نزان۔ اے بلوچ ءِ زبان ءَ زان، 10,000 سال، 20,000 سال، پچا کہ بلوچ ءِ زمین ایں، بلوچ ءِ وطن۔ پتا پہ 200 فیٹ ءَ چلان کتن۔ تو بری مارا ٹریڈ یونین نام سرا میڑینے، بری مارا پہ لوگ ءِ کمیٹیان سرا میڑینے۔ اے برات یک کمیٹی ءَ کتگ، آ برات یک کمیٹی ءَ کتگ کہ من وجہ لوگی کمیٹی بنائتگ۔ تو کمیٹی ءِ کرا بلوتی چوک نہ بگے۔ زاناں من نزاناں، ای چیگے جوڑ کنو کہ من گوشگ لوٹاں و سرپد کنگ لوٹاں وتی قوم ءَ۔ اگر ای چیگ ءِ واسطہ، ما وتی حق ءِ واسطہ، ما وتی نان ءِ واسطہ، ما و بلوچ قوم وتی ننگ و ناموس ءِ واسطہ ہر راہ ءَ من روگ بلوٹیت، ما پد نہ کنزاں۔ لیویز ءِ حوالداری جیبا رواں، پرچی عزت کستی ءِ مردمے جیبا رواں، اربوں کھربوں پیسہ بارڈر ءَ چی مردمانی جیبا روگا ہاں اور ہر علاقہ آہاں برابریں بنگلہ بستا۔ اے طریقے نہیں، یک قانونی جوڑ کنے، طریقے جوڑ کنے، ورنوتا منندے، منندے، مئے شمئے اے حق اگاں ہمیں بارڈر صحیح مانا اشرا مار بلا تو ادا ای علاقہ خوشحال بی، غریب خوشحال بی، کستی ادا جنگ و جدال نبی، لیکن اشرا شر طریقے لوٹی تو پمشا ایشیا ای مئے ورنا کی سلسلہ چلائینگا، اشرا دیما براں۔ اگاں مئے تجاویزاں یکے گوش داری، آہرا ما بہترین تجاویز دیاں کہ بارڈر کستی اگاں ای وڑ بکنے تو ما تمامی بارڈر مردم اشی سرا خوشحال باں اور ہمیں کستی غریبانی چولہ صحیح مانا چلا۔ ہمیشہ ما کاروبار لوٹیں، اینے بارڈر بندی نہ لوٹیں، ما اینے کاروبار خلافی، اینے ما کستی یونینانی خلافی، اینے کستی ما دگہ یک چیزے خلافی، ما باعزتی کاروبار لوٹیں۔ ما باعزتی کاروبار لوٹیں، عزت گونا مارا کاروبار کنگ اجازت ملے۔ کیچ ءِ حقا ڈسٹرکٹ گوادر ءَ دگہ مردمے دگہ علاقہ ءَ را نہ دیاں۔ آیا آواران ڈسٹرکٹ، آواران ڈسٹرکٹ کیچ ءِ توکا آواران ءِ گاڑی رجسٹر آں؟ تو من پدا دومی گپ ءَ شمارا اے گوشگ لوٹاں کہ تو جستے کیچ ءِ حقا گوشگا ئے، کیچ ءِ تو 200 ٹوکن ءَ دیگا ئے۔ 200 ٹوکن ءَ ہمے واجکار پدا 1,20,000 کلدار ءَ یک ٹوکنے بہا کناں۔ تو تو اے 200 ٹوکرا تو کیچ اکر آئے دے گئے۔ منی خیال ایشی توکا 2000 یا 3000 بلکہ کم و بیش گاڑی با کیچ ہے۔ تو 2000، 3000 تو 200 ٹوکن۔ تو اے چیزا مطلب مارا عوام را، مخلوق را میڑینگ لوٹے وت موتانا۔ مارا اے تو اے چیز، اے ٹیگ اور اے ٹوکن سسٹم ہچ رنگا قابل قبول نہیں۔ امن اعلان کنی، وہ عوام، پورے بلوچستان عوام مشورہ چے۔ منتوار مردم، ٹیم باز بستن اور نماز ٹیم بین اور واجہ نور حسین والے نے بزرگ مردم ہے۔ مرچی ضرورت نہ کہ اے آتن تو کا واجہ والے بزرگ مردم نے دھرم سرا اوشتاتا، لیکن وقت و حالت مارا ہنچو مجبور کتا کہ مرچی واجہ 4-5 گھنٹہ چہ گیش اے چوک سرا دھرنا ء گوما گون ایں۔ ما منتواراں کیچ ء ہما سیاسی سروکانی، ہما سیاستدانانی، آل پارٹیز ء، بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشنانی، سیول سوسائٹی ء اور مکران ء غیوریں عوام ء کہ آہاں وتی حقوقانی ہاترا اتکگ ء یکجہتی ء مظاہرہ کتگ۔ آل پارٹیز کیچ ء راہشوناں ہم تران کت، اشانی لوٹانی پلہ مرزی کت، بارڈر ء بندش ایر جت۔ گوشگ بوت، اگاں مئے لوٹ پورا کنگ نہ بوت انت، ما اسلام آباد و کوئٹہ ہم رویں و زہرشانی درشان کنیں، تاکہ مئے لوٹ پورا نہ باں، مئے زہرشانی ہنچش برجم دارگ بیت۔ عکسکش امجد مرادی، اوریا سرفراز شاہ، تربت۔